إذا نواصل الآن مع التمرين مع السؤال الثاني. إذا في السؤال الثاني طلب مني أني نحسب نبسط العبارة التالية. دونك هنا عندي إي 3 موان أ ملتيبلي بار إي 3 بلس أ بلس أ أو كاري. دونك كيفاش غادي نبسط هذه العبارة؟ تو سامبلومون أون أوفري لي بارونتيز وغادي ندير عملية النشر. دونك الأولى غتولي عندي إي في إي زائد إي في أ زائد إي في أ أو كاري. دونك إي هي المصفوفة الوحدة. دونك إي يعني سي يعني ملتيبلي بار نيمبورت كال ماتريس تعطيني هاد لا ماتريس. دونك هنا تولي عندي إي أو كاري. بون معليش اون فا écrire les résultats plus I3 fois A plus I3 qui multiplie A au carré. D'accord? Ensuite, تعطيني moins A في I3 moins A في A اللي هي moins A au carré moins A في A au carré اللي هي moins A puissance 3. Donc maintenant on va simplifier. Donc I3 au carré اللي هي I3 plus A I3 في A c'est A I3 في A au carré c'est A au carré. D'accord? Plus moins A au carré moins A puissance 3. Donc A مع A3 كما تشوف A au carré مع A au carré ثاني 3 تبقى لي l'identité I3 moins A puissance 3. Donc على حسب la question précédente السؤال السابق لقينا بلي المصفوفة A أس 3 تساوي المصفوفة الصفرية. إذا بالتالي هذه A أس 3 ثاني تروح. إذا شنو تبقى لي المصفوفة الوحدة. إذا بالتالي العبارة اللي طلب مني باش نبسطها في السؤال الثاني من التمرين الأول تساوي المصفوفة الوحدة. داكور؟ دونك سي اون كيسيون كي اسي فاسيل ا فير. دونك راك تشوف بلي عندي جداء مصفوفتان. لقينا بلي جداء مصفوفتان تساوي المصفوفة الوحدة. إذا لو كنت تتذكر معايا مفهوم المصفوفة العكوسة قلنا أن مصفوفة يقال عنها أنها عكوسة إذا وجدت مصفوفة أخرى بحيث هذه المصفوفة الثانية لو ضربت في الأولى تعطيني المصفوفة الوحدة. إذا هنا يمكن أن نستنتج مباشرة بأن هاتين المصفوفتين إحداهما هي المصفوفة العكسية للأخرى. إذا في السؤال الثالث طلب مني باش نحسب المصفوفة العكسية لإي 3 موان 2. دونك جو في فو فار ان بتي رابيل هنايا. دونك غادي نمحي. داكور؟ يطلب مني باش نتحقق من النتيجة. داكور؟ دونك السؤال الثالث لنجد المصفوفة العكسية ل إي 3 موان. لدينا عندنا إي 3 موان أ ملتيبلي بار إي 3 بلس أ بلس أ مربع. لقينا بلي تعطيني المصفوفة الوحدة حسب السؤال الثاني. داكور؟ دونك حسب السؤال التالي إذا بالتالي المصفوفة العكسية دونك مثلا لو كان نسمي هذه نسميها لا ماتريس بي ولو كان هذه نسموها لا ماتريس سي. دونك شنو عندي بي فوا سي. شوف معايا مليح عندي بي فوا سي تعطيني ليدونتيتي. دونك cela veut dire que C هي B moins 1 ولا que B هي C moins 1 c'est exactement la même chose. داكور؟ جداء المصفوفتين تعطيني المصفوفة الوحدة. هذا يعني أن إحداهما هي المصفوفة العكسية للأخرى. إذا هنا إذا كنت فهمت إذا بالتالي إي 3 moins 1 ما هي؟ إي 3 moins لا عفوا المصفوفة العكسية تاعها التي يرمز لها على هذا الشكل. إذا ما هي إلا إي 3 ما هي إلا هذه إي 3 plus A plus A au carré. D'accord? Donc maintenant نجم نحسب effectivement المصفوفة العكسية هذه. دونك كيفاش نحسبها؟ دونك يلقى المصفوفة الوحدة نزيد لها A ونزيد لها A مربع. إذا راك تشوف بلي هنا راني حاط لي ريزولتا اوبتونو في لا كيسيون نيميرو 1. لا كيسيون نيميرو 1 حسبنا إي 3 موان 1 حسبنا A au carré وحسبنا A puissance 3. دونك باش نحسب إي 3 موان 1
moins 1. Donc لقينا بلي هذه هي المصفوفة العكسية ل I3 moins 1. D'accord. Voilà. Donc maintenant pour la calculer كيفاش غادي ندير؟ donc غادي نحسبها. donc نولي I3 moins 1 ماذا يساوي l'identité plus A plus d'accord plus A au carré. Donc l'identité est là, المصفوفة الوحدة c'est 1 0 0 0 1 0 0 0 1. Ensuite نزيد لها A. donc المصفوفة A est là, c'est 0 moins 1 1 1 1 0 et 0 1 moins 1. Donc ça c'est l'identité, ça c'est A. donc هنا غادي نزيد A au carré. donc A au carré حسبناها في la première manche. donc c'est moins 1 0 moins 1 1 1 1. donc هنا ما بقى لي الا اني نجمع ثلاثه تاع المصفوفات. donc شي يبقى لي donc تبقى لي donc شوف معايا. donc c'est 1 plus 1 moins 1. شوف 1 moins 1 plus 0. شوف donc c'est égal à quoi? c'est égal à 0. 1 moins 1 plus 0 c'est égal à 0. donc 0 moins 1 plus 1. 0 moins 1 plus 1. donc c'est moins 1. 0 plus 1 c'est plus 1. Moins 1 c'est 0. Ensuite 0 plus 1 c'est plus 1. Plus 1 c'est plus 2. 1 plus 1 c'est 2. Plus 0 c'est 2. 0 plus 0 c'est 0. Plus 1 c'est 1. donc 0 plus 0 c'est 0. Plus 1 c'est 1. 0 plus 1 c'est 1. Plus 0 c'est 1. 1 moins 1 c'est 0. Plus 1 c'est 1. شوف enfin plus 1. donc ça c'est I3 moins A la matrice inverse تاعها. voilà donc الحساب الفعلي لهذه المصفوفة العكسية هو على الشكل التالي. d'accord. donc الآن طلب مني في السؤال الثالث أن نتحقق من النتيجة. إذا كيفاش نتحقق من النتيجة؟ donc الآن نجم نمحي هذه. donc نخلي I3 عفوا. ça c'était I3 moins A. donc طلب مني باش نتحقق من النتيجة. donc كيفاش غادي نتحقق من النتيجة؟ إلا هذه المصفوفة I3 moins A العكسية تاعها إلا كي نضربها في I3 moins A إلا نلقى tout simplement المصفوفة الوحدة. donc deux matrices sont réciproques l'une de l'autre. si leur produit va me donner la matrice identité. d'accord. donc كيفاش نتحقق؟ donc on va écrire هنا. donc je vais effacer là, c'est bon parce qu'on a terminé l'exercice. donc vérification. donc كيفاش نفيريفي؟ donc il est I3 moins A multiplié par I3 moins A moins 1 يعني العكسية تاعها إلا تلقى la matrice I3. d'accord. donc هنا اش غادي نكالكولي؟ donc غادي نكالكولي غادي نحسب الجدار I3 moins A fois I3 moins A moins 1. d'accord. donc ça c'est I3 moins A وهذه هي اللي حسبناها الجدار I3 moins A moins 1. donc هاي la matrice. donc c'est 0 moins 1 0 2 2 1 1 1 1. donc on va faire le produit et on s'attend il a fait aucune erreur dans le calcul de la matrice inverse. il a fait مدنا حتى خطأ. donc on s'attend que هنا نلقى المصفوفة الوحدة c'est-à-dire راني نقارع باش نلقى que des 1 في la diagonale et partout ailleurs des 0. donc بالنسبة للبريمير coefficient donc شوف معايا مليح. بالنسبة للبريمير coefficient donc plutôt je vais me placer هنا. donc غادي تولي عندي première ligne première colonne. donc تولي 0 plus 2 moins 1. donc 2 شوف 0 plus 2 moins 1. donc 2 moins 1 égale 1. ensuite première ligne deuxième colonne moins 1 plus 2 c'est plus 1. moins 1 c'est 0.
première ligne, troisième colonne, نديرها هنا, donc il y 0, plus 1, moins 1, donc 0 plus 1 moins 1, c'est 0. Ensuite, deuxième ligne, première colonne, donc 0, plus 0, plus 0, donc c'est 0. Plus 1, plus 0, plus 0, donc c'est plus 1. 0, plus 0, plus 0, c'est 0. Enfin, troisième ligne, donc troisième ligne, première colonne, 0, 0, 0 fois 0, c'est 0. Moins 2, plus 2, donc c'est 0. 0, moins 2, plus 2, c'est 0. Et 0, moins 1, plus 2. Moins 1, plus 2, donc c'est plus 1. Donc, شوف اللي لقينا effectivement المصفوفة الوحدة إذا كما كنكونوا قد تحققنا من النتيجة، وبالتالي نكونوا أنهينا التمرين الأول من سلسلة الأعمال الموجهة رقم 2.